درابات شرفدارین شاروخان سوگات بانک زیبا بلوچ آزما کنی اولی کتاب نامد کے 2024 دسمبر ماہ چا سرگوات لفظہ کی گل بلوچستان نیمگا چاپ شنگ بیتا زیبا بلوچ کہیں تو عامل لفظاں کے پیڑا چوت کا آوت جتائے قصے و قصہ زیبا بلوچا وطمی کتاب تہا منو کتاب سرحالہ نوشتہ کتب سوگاتا کلی 16 آزما کھوارگی جگ بیتک کے وانگ کرزا کتاب سرتاک راشد میاں دادا جوڑ کتا و گالسن جمیل محرابہ کتگ و کتاب کلی 8 تاک دیما ہمیں کتاب پدہ کا جمیل محراب بانک زیبا بلوچ بابتا نوشتے کنت کے ای دنیا یا ہمک رنگ داوے قصہ و قصہ ساچ ودی کتا بلے میں قصہ ساچ وط یک قصہ ہی زیبا گوتی 1000 واحش تو ارمانہ زند سفرہ رہا دگبید کے اناگاہا یک روچے آئیے پاد ہمرا داریا یلے کنا آئیے درائیں ارمان واحشت بیگوا بیان با آہمک کارا دگر وازمندد تحت باہوٹ بھی آدھاں 10 سالہ ہنچے زندانیا بندی گبید کے آئیے درائیں دنیا میں یکیں تحتو کوٹی با پرچا کے ہمیں نادرہی کم کم آئیے جانے ہمک رگو بنداں ارکفان و آئیے عشقنگو گپ کنگے توانا ہو چرائیا پولید بری بری بنی آدمہ بس زند گوازینگی بھی بلے باز رندہ مردم وط نزانت کے ماں زندگاں یا مرتگاں نو آبادیاتی آہد ہمک راجہ ہنچی جاہیہ سرکت کے آئیے کشو کرران 1000 جیڑو جنجال سرا کشان کنا زیبا ہوں ہمیں آہدہ وتی لوگا وتی تحت سرا وسروت بے توار غلامی نہادہ دے گائیں زیبا کے آئیے اصل نام زبیدہ محمد انورین اناگاہا یک روچی کتاب وانگا بندات کا پدا وحدی کے گوانکوی آئیے دستہ کپیت ہمیں کتاب گوانکوی تہا آ دنیا یا چاران کا او بلوچی دربار اوچا کتاباں آما دنیا گندید کے یک دراو سلامتی مردمے ہوں دستی نکاں آ میزا میزانا وتی گالا مانائی دیان کام چمدہ چے آزاد کے دنیا تانا پر ترگو پادانی نام نین او مسترین دنیا انسان اندرہ موجود ہے مرچی ما آگاں بچارے نادرائیہ زیبا چہر چیزہ زبار کتا بلے آئی اندرائے کنچیں آہو دردی چرائیے گالاں سہرائے بیت کے ای گال پا زیبایا نوکے زندے فہم کنن تو آیا زندگی بخشا اوپا ہمک نادراہ نزور مردمہ سکین و رحشونی سازن زیبایاوتی آزماک دراج نکتگم بلے ہمیں کسانے آزماک و ہمچو پرمانا و زیبایاں کہ وانو کان علمہ دوست ماں اللہ میارے بلوچی سبز و بلوچستان میزران بات